السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا فيديو جديد. هادنا إن شاء الله غادي نشوفو ريغيلاتور دو طونسيون وغادي نكملو على سيركوي داليمونطاسيون. دونك ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد ديال الفيديوهات. على بركة الله غادي نبداو بلانتروديكسيون. دونك les circuits électroniques ont généralement besoin d'une tension de 5 plus 5 volts. Quand il s'agit de circuits logiques TTL غادي نستعملوها في l'électronique numérique. Les transistors fonctionnent sous des tensions 9, 12 ou bien 24 volts. Quand aux amplificateurs opérationnels, elles nécessitent souvent une alimentation de plus 15 volts et moins 15 volts. Donc, فاش كندخلوا في les cartes électroniques, les composants électroniques كيحتاجوا واحد l'alimentation bien stabilisée. Très bien. Donc, malgré l'utilisation de la fonction filtrage, les deux déjà في الفيديو السابق, la tension obtenue n'est pas pratiquement continue. Donc, مازال عندنا واحد l'ondulation واخا هي صغيره. دونك هذيك لونديلاسيون اللي نسميناها كتلعب ليا في واحد لا مارج ديال لا طونسيون دو رونفلومون مع واحد بليس ماكس اي ماكس. دونك مازال عندي راه ماشي بيرمون كونتيني. Donc la tension moyenne redressée et filtrée est pratiquement continue, mais il varie en fonction de la charge. Donc après le filtrage, la charge كتحكم ليا في داك la fonction اللي كتفاريا ما بين بليس ماكس ومع الإيمين. Donc il nécessite de la réguler. دونك ضروري خاصني ندير لا ريغولاسيون قبل ما تدخل ليا لاش لي كارت الكترونيك اللي كتحتاج واحد لاليمونطاسيون بيان ستابيليزي. Très bien. Donc pour éviter cela, on utilise une fonction de la régulation. غادي نستعملوا la régulation وهو الدرس ديالنا ديال هذا النهار هذا. Très bien. Donc les régulateurs sont très grande utilité dans les circuits électroniques lorsque vous avez besoin d'une tension stable. En effet, un régulateur permet de rentrer la tension de sortie très fixe, donc le plus possible. Donc, ce qui est préférable pour des composants comme les microcontrôleurs. Les microcontrôleurs, par exemple, qui ont l'alimentation précise et bien stabilisée. Donc, le microcontrôleur, par exemple, plus 3,3, plus 15, 9 volts, etc. etc. Donc, فاش نقول انا بلس 3,3 راه خصها تكون عندي 3,3. Très bien. Donc, la définition ديال régulateur. Donc, un régulateur de tension est un élément qui permet de stabiliser une tension à une valeur fixe. Donc, فاش نقول fixe, il est fixe. Donc, est nécessaire pour les montages électroniques. Donc, كنحتاجوها فاش في les montages électroniques. Donc, كما كنشوفوا التونسيون عندنا régulateur ou bien stabilisateur. عندنا هاد الريغولاتور عنده واحد التونسيون اللي غادي ناخذوها من الفلتراج. دونك من هذيك سيركويت فلتراج اللي شفناها وغادي تعطينا واحد لا طونسيون ريغولي. تري بيان. دونك كنا ديجا شفنا لا طونسيون دو فلتراج. دونك هذا هو لو سينيال اللي خرج لينا ابري لو فلتراج. دونك كيلعب ليا ما بين واحد الايماكس والايميل اللي سميناها هاد لا مارج هادي لا طونسيون دو رونفلومون او بيان لونديلاسيون وغادي يعطيني واحد لا طونسيون الي ستابل. دونك فاش نقول الي ستابل الي فيكس فواحد لا فالور فيكس. تري بيان. دونك هادي هي لا فونكسيون ديال لا ريغولاسيون. دونك ندوزو نشوفو واحد ليكزامبل ديال اليمونطاسيون ستابيليزي. دونك عندنا واحد ترانسفورماتور. دونك ترانسفورماتور ابيسور. دونك عندنا في البريمير تاعو 220 فولت اي سي وعندنا لا طونسيون دو بريمير. تري بيان. هاد عنده واحد رابور دو ترانسفورماسيون اللي قلنا ابيسور. تري بيان. دونك هذا سينيال دونطري اللي عندنا 220 فولت اي سي سينوسويدال. دونك غادي يعطينا واحد لا طونسيون في السكوندير واللي غادي تكون ابي سي. تري بيان. دونك اللي غادي يكون عندها لومبليتود نتاعها هابط ليا. دونك هذا بالنسبه غير الترانسفورماتور. دونك هذا كنسميوه ادابتاسيون او بيان ترانسفورماتور اما ابيسور اما اليفاتور واما ادابتاسيون. دونك ادابتاسيون راه فيها الرابور دو ترانسفورماسيون. تري بيان. ابري دخلنا لي تاج دو رودريسمون. استعملنا بون دو ديود. دخلنا لي تاج دو رودريسمون. دونك شنو غادي يعطيني؟ غادي يعطيني واحد لا طونسيون رودريسي. دونك كما كنشوفوا كيطلع ليا الماكس يهبط ليا المين اللي هو الزيرو الماكس المين. تري بيان. دونك هذا لي تاج دو رودريسمون. ابري غادي ندوزو لي تاج دو فلتراج اللي درنا ان كوندونساتور. دونك هو لو بلي اوتيليزي. دونك شنو غادي يعطينا؟ غادي يعطينا واحد طونسيون فلتري. دونك هاد الطونسيون فلتري راه ماشي بيغمون كونتيني. دونك مازال عندي ان بتيت اونديلاسيون. تري بيان. ابري من الفلتراج غادي نستعملو لا ريغولاسيون. باغ اكزومبل فهاد ليكزومبل هذا سمعنا 78 18. دونك غادي ريغولي على 18 فولت. دونك هذه هي لا ريغولاسيون. دونك بدينا من لي تاج ترانسفورماسيون
transformateur après redressement, après filtrage, après la régulation. Donc هذا هو الدرس ديالنا ديال هاد النهار هذا هو la régulation. Très bien. Donc très bien, un régulateur de tension peut être composé d'un ensemble de composants classiques, résistance, diode, zénère et transistor par exemple. قد كنا amplificateur opérationnel. Donc les tâches de régulation قد نجمعوا plusieurs composants électroniques ونخرجوا واحد la tension régulée. وقد يكون عندنا في واحد البوîtier. Donc elle peut aussi être de type intégré et contenir tout ce qu'il faut dans un seul et même boîtier pour faciliter son usage. Donc نقدروا نستعملوه soit les composants électroniques نستعملوهم يعطيني واحد المونتاج يعطيني ديريكسيون طونسيون ريغولي. نقدروا نستعملوا سيركوي انتيغري لي ديريكسيون غادي تعطيني واحد لا طونسيون بيان ستابيليزي. تري بيان. دونك غادي نشوفوا باغ اكزومبل غادي نعطي غير واحد ليكزومبل بالنسبه لي كومبوزون الكترونيك اللي هو لا ديود زينير. Donc, dans les montages qui nécessitent une grande précision de la tension de sortie, mais la précision, on peut utiliser une diode stabilisatrice de tension, la diode Zener. Très bien, donc voilà le montage. Diode Zener qu'on montera en inverse. Très bien, donc maintenant tension filtrée face l'entrée, maintenant la résistance en série, ou directement la sortie interne, quand on a la tension stabilisée dialogue, par exemple, 18 volts بالنسبة la diode Zener. Donc ça a stabilisé fâche 18 volts. Très bien. Très bien. Donc deuxième type, les voies le circuit intégré. Donc régulateur de tension à circuit à base d'élage à circuit intégré. Donc il existe deux types de régulateurs. Maintenant, régulateur de tension fixe ou un régulateur de tension variable. Très bien. Très bien. Donc nous les régulateurs fixes. Les régulateurs fixes sont conçus pour délivrer une tension continue d'une valeur donnée qui ne peut pas être modifiée. Donc, la sortie de هذا الريجولاتور هذا ما يمكنناش نموديفيو فيه. دونك في حالة إلا استعملنا ريجولاتور بوحدو دونك ما يمكنليش نموديفي أنا في هذيك لا طونسيون ريغولي. دونك هذا كيتسمى ديما كيعطينا ميم فالور. دونك ما يمكنناش حنا نبدلو هذيك لا فالور. تري بيان. Donc, ce type de régulateur dispose d'une entrée sur deux fils. Donc, maintenant, l'entrée, deux fils. Une sortie ici, il y a deux fils. Comme un des deux fils de l'entrée est commun à l'un des deux fils de sortie. Donc, maintenant, deux fils de l'entrée et deux fils de sortie. Mais, on va le continu. Quand on dit la masse de l'entrée et la masse de la sortie. Donc, on peut minimiser trois pattes ou bien trois fils. Donc, l'entrée à la masse ou la sortie à la masse. Très bien. Donc, on ne retrouve que trois pattes sur le composant, l'entrée, la masse et la sortie. Donc, la masse, l'entrée ou la sortie. On applique la tension régulée entre la patte d'entrée et la patte masse. Et on récupère la tension régulée entre la patte de sortie et la patte de la masse. La tension d'entrée devrait être 1,4 fois tension à stabiliser. Donc, le rapport باش تخرج ليا لا طونسيون بيان ستابيليزي. لو مونتاج ديال الريغولاتور عندنا لو سيركوي نتاعنا اللي غادي يدير لنا لا ريغولاسيون فيه 3 بات. دونك لا بات ديال لا ماس قلنا غتكون كومان ما بين لونطري وما بين لا سورتي. دونك هي هادي لا ماس داكشي استعملنا 3 بات. دونك سينيال دونطري غادي يكون ابري ليطاج ديال الفلتراج اللي ديجا شفناه. دونك سينيال مازال ما خدينا كما كنقولوا مازال ما ولا لينا بيرمون كونتيني. Donc, غادي تخليها l'entrée نتاعاش تاع لو سيركوي ريغولاتور. تري بيان. دونك اللي هو سيركوي دونطري اللي هو طونسيون دونطري. تري بيان. ابري غادي يعطيني واحد لا طونسيون دو سورتي. هذيك لا طونسيون دو سورتي دونك الي ستابل فيكس. نقدروا باغ اكزومبل خليناها في 18 فولت باغ اكزومبل. دونك هذا لو مونتاج ديال ان ريغولاتور. تري بيان. ندوزو نشوفو لي تيب ديال لي ريغولاتور فيكس. دونك il existe de multiples sortes. Donc, il y a plusieurs circuits qui donnent à la régulation. Très bien. Mais le plus courant, le LM78 ou le LM79. Très bien. Donc, le LM préfixe utilisé pour le fabricant. Ou 78. Donc, ça signifie qu'il s'agit d'un régulateur positif. Donc, qui a une tension de sortie positive. Le 79 signifie qu'il s'agit d'un régulateur négatif qui a une
tension de sortie négative. Donc نعقلوا بها بالنسبه لهاد لي سيري هادو. دونك ال ام 78 و 79 كيكون تابعينهم دو شيفر. دونك هاد لي دو شيفر اكس اكس بالنسبه 78 ou bien 79 هما لا طونسيون دو سورتي. لا طونسيون دو سورتي اللي غادي يدير ليا لا ريغولاسيون ديالنا. دونك طونسيون دو سورتي فيكس. اكزومبل ان ريغولاتور دو تيب عندي 78 12. دونك 78 سينيفيكي عندي بان ريغولاتور اللي كيعطيني طونسيون دو سورتي بوزيتيف، و 12 هي لا فالور اللي غادي يعطيني في لا سورتي. دونك ريغولاتور دو طونسيون بليس 12 فولت. دونك بليس هي 78 و 12 فولت هي هاد لا سورتي هادي. دونك هاد لي دو شيفر هي لا طونسيون دو سورتي نتاعنا. تري بيان. دونك غادي نعقلو بها بالنسبه غير القراءه الا جدينا الكومبوزون الكترونيك نتاعنا قدامنا. دونك 78 12 دونك سينيفي كوا 78 هي دونك طونسيون دو سورتي بوزيتيف، 12 غادي تعطينا طونسيون دو سورتي 12 فولت. دونك عندي بليس 12. تري بيان. دونك فالور كورون ديسپونيبل نقدروا نلقاو بالنسبه لهاد لي ريغولاتور نقدر نلقاو 5 فولت، 6 فولت، 9 فولت، 10 فولت، 12 فولت، 15 فولت، 18 فولت اي 24 فولت. دونك هادو هما كما كنقولوا كاينين دي فالور نورماليزي اللي كنلقاوهم في المارشي بالنسبه لي ريغولاتور دو طونسيون اللي كيحتاجوهم بالنسبه ل ام 78 اي 79. تري بيان. دونك بالنسبه لي ريغولاتور بوزيتيف اللي هو قلنا ال ام 78 دونك كيعطينا واحد لونطري بوزيتيف كيعطينا بوزيتيف. بالنسبه للريغولاتور نيجاتيف كنعطيو في لونطري نيجاتيف كيعطينا في لا سورتي نيجاتيف اللي هو ال ام 79. ال ام 79. دونك هادو خدينا لو بلي اوتيليزي بالنسبه لي ريغولاتور دو طونسيون ال ام 78 ال ام 79 بالنسبه لي ريغولاتور فيكس. دونك هادو لي ريغولاتور فيكس. تري بيان. دونك بالنسبه للبروشاج donc il faut faire très attention. Le brochage du régulateur négatif n'est pas le même que le brochage du régulateur positif. راه ماشي بحال بحال. وفي حاله الى كما كونوا عندنا واحد الشك ضروري خاصنا نرجع للداتا شيت ديال الكومبوزون الكترونيك باش نشوف لي بات نتاعي باش ندير البرانشمون اكزاكتومون. Très bien, donc voici ci-dessus le brochage des régulateurs fixes le plus commun DHLM78 et LM79 en boîtier. غادي نسميو هذيك لي بواتي TO220 composant montré de face référence visible. Très bien. Donc هما هادو كما كنشوفوا لي ريغولاتور فيكس نتاعنا. دونك LM78 قلنا هاد لي اكس اكس لي دو فالور دو سورتي نتاعنا ال LM79 اللي هو نيجاتيف. تري بيان. دونك عندي الفي ان والفي اوت ولا ماس عندي في الميليو بالنسبه 78. بالنسبه ل 79 عندي الفي ان في الميليو والفي اوت عندي هي اللي في ليكستريميتي ادغوات. دونك شوف عندي لا ماس. دونك عندي اختلاف ما بين البروشاج ديال ال ام 78 و 79. دونك بالنسبه لو بوزيتيف هو 78 بالنسبه للنيجاتيف 79. دونك طونسيون دو سورتي بوزيتيف طونسيون دو سورتي نيجاتيف. دونك عندي لونطري لا ماس لا سورتي اونطري لا ماس لا سورتي. بالنسبه ل 79 عندي لا ماس لونطري اي لا سورتي. دونك il faut attention بالنسبه البروشاج ديال لي دو ريغولاتور. تري بيان. دونك اكزومبل بالنسبه للريغولاتور فيكس. دونك عندي ان ترانسفورماتور عندي لي تاج دو رودريسمون فلتراج après la régulation. Donc استعملنا دو ريغولاسيون. Donc dans ce montage le premier régulateur عندي 78 15. donc غادي يعطيني plus 15. donc il y a des plus 15. on reçoit la tension non régulée de plus 20. donc plus 20 جاتني مناش من عندي من هذا le filtrage. et délivrer une tension de plus 15 volts. Le régulateur 78 12 reçoit la tension régulée plus 15 volts et délivrer une tension de plus 12 volts. donc شنو هذا كنسميو par cascade. دونك شنو درنا خدينا بليس 20 ودرنا لا ريغولاسيون عطاني بليس 15. دونك بليس 15 ممكن نستعملها ديريكتومون و اون ميم طون هي اللي تعطات ليا 78 12 وخرجت ليا بليس 12 فولت. دونك هذا كيتسمى مونتاج اون كاسكاد. دونك واحد كيعطي الواحد واحد كيعطي الواحد. Très bien. Donc le bilan de puissance du CPI est le suivant, sachant que le premier régulateur doit supporter le courant de sa propre sortie à 100 mA. Donc c'est le premier. Ainsi que le courant fourni par le régulateur de 12 volts indique 500 mA. Pour le régulateur de 15 volts, on a la puissance. Donc on dit 20 moins 15, il y a 5.
وغادي نضربها في 0.1 بلس 0.5 عطاتني 3 واط. وبالنسبه لو ريغولاتور 12 فولت عطاتني 1.5 واط. دونك هادو غير بالنسبه لي بويسونس ديال البريمير ريغولاتور اي دوزيام ريغولاتور. تري بيان. ندوزو نشوفو ليكزامبل نيميرو 2. دونك شنو خدينا لي زونطري نتاعنا ميم بوين بالنسبه لي دو ريغولاتور. Donc son montage, les deux régulateurs de tension, donc on dit 78 15 et 78 12 reçoit en même temps la tension régulée. Donc plus 20 تعطات le régulateur ديال 12 و plus 20 عطاتني الريغولاتور ديال 15. دونك هذه كنستعملوها باغ اكزومبل في لي كارت ديالاش لي كارت مير ديال لي بي سي. دونك كتعطينا باغ اكزومبل الشارجور كيعطينا بليس 19 فولت. دونك كتدخل ليا لا كارت l'alimentation اللي كتفرق ليا ابارتير من هذيك 19 فولت. تري بيان. دونك كنشوف بان لي طاج ترانسفورماتور عندي ريدريسمون، عندي الفلتراج. ابري الفلتراج من ميم بوين بليس 20 تعطات البليس 12 وتعطات البليس 15. تري بيان. دونك لو بيلون دو بويسونس دي سي بي ال سيفون ساشون كو لي دو ريغولاتور عندهم خدمنا بنفس لي لومبيراج. دونك بالنسبه لي ريغولاتور بليس 15 دونك شنو عطانا 0.5 واط. بالنسبه للريغولاتور ديال 2 فولت عطاني 4 واط. Très bien, donc à donner des exemples pour le montage des régulateurs fixes. Très bien, donc on va voir décalant de la tension de sortie d'un régulateur fixe. Donc parfois, on ne peut la valeur la régulation fait les valeurs normalisées ou bien standard. Très bien, donc je vais dire. Donc il est possible d'obtenir une tension de sortie non standard maintenant les valeurs normalisées avec un régulateur de tension fixe. ناخذ ريغولاتور طونسيون فيكس وغادي نديرو عليه واحد الموديفيكاسيون وغادي نزيدو عليه دي كومبوزون وغادي يعطينا واحد لا طونسيون دو سورسي اللي بغينا حنايا. تري بيان. اون لو ديكالون دو لا فالور ديزيري ا لي دون ديود زينير بلاسي اونتر ماس اي بورن ماس دو ريغولاتور 1 ديغري. تري بيان. دونك هادي هي الشيما تاعنا. عندنا ريغولاتور 78 5 فولت. دونك عندي لونطري بليس 15 ولا سورتي عندي بليس 10. علاش ملي جاتني هاد بليس 10 Donc, par exemple, pour obtenir une tension de sortie de 10 volts, il est possible d'insérer une diode Zener de 5,1 volts. Donc, la diode Zener, la stabilisation de la tension de Zener est 5,1 volts entre bornes. Masse d'un régulateur 5 volts et masse réelle. Donc, même la masse ou même la masse du régulateur, quand on a la diode Zener, où la valeur par exemple, est 5,1 volts. Donc, comme le montre le schéma ci-dessus, en théorie, la tension de sortie devra être 10,1 volts. Mais la tolérance sur la valeur de la Zener de la tension de sortie du régulateur font que la valeur pourra légèrement différer. Donc 5,1 on va décider à 5 du régulateur je vais atteindre la sortie 10 volts. غادي تعطيني 10 volts. Donc ممكن نموديفي هذيك la valeur fixe ولكن on ajoute des composants électroniques par exemple نقدروا نزيدوا ديود زينر نقدروا نزيدوا ديود اوردينير الا بغينا 0.7 نقدروا نزيدوا 2 ديود زينر عندهم 2 فالور اكسيتيرا. ممكن انا نموديفي هذيك لا فالور فيكس ولكن خاصني ضروري ناجوتي دي كومبوزون الكترونيك. تري بيان. ندوزو نشوفوا لي ريغولاتور فاريابل. Donc les régulateurs ajustables ou bien variables ont été conçus afin de pouvoir fournir une tension de sortie pouvant prendre une valeur quelconque dans une plage bien déterminée. Donc ما بقيناش مقيدين بواحد لا فالور فيكس اللي عطانا ريغولاتور فيكس. ممكن نفاريو حنا لا tension de sortie نتاعنا. Donc et dont la valeur peut être décidée facilement. La plupart du temps, la tension de sortie d'un régulateur de tension ajustable est déterminée par la valeur de deux résistances additionnelles. كنزيدو وكنأجوتي واحد دو ريزيستانس وهما اللي كيعطيوني لا موديفيكاسيون في لا سورتي. دونك ندوزو نشوفو لو مونتاج نتاعنا. عندنا ريغولاتور فاريابل نتاعنا هو هذا. عندنا لا طونسيون دونطري دونك ما بين الفي ان وياش وما بين لا ماس وعندنا لا طونسيون دو سورتي ما بين الفي اوت وعندي مع لا ماس. كنشوف بان اجوتينا دو ريزيستانس ار 1 اي ار 2 وعندي واحد لا طونسيون غادي نسميها طونسيون دو ريفيرونس ما بين لادجاسون وما بين الفي اوت. دونك هذه لا طونسيون دو ريفيرونس. تري بيان. دونك الفي اس شنو كتساوي ليا؟ كتساوي ليا في د ريفيرونس فوا نفتحوا البارونتيز 1 بلس ار 2 سور ار 1. دونك كما كنشوف بان لا طونسيون دو سورتي ممكن نموديفي بها الى موديفيت الار 1 والار 2. دونك الار 1 والار 2. تري بيان. Donc le VSR, tension de référence du régulateur, donc avec V de référence comprise entre 1,2 et 1,3. Très bien.
دونك اون بروندر في ريفيرونس تيبيك اللي غادي نبقاو نخدمو فيها بالكالكول هي 1.5 فولت. دونك غادي ندوزو نشوفو il existe du multipsor كيما عندنا بالنسبه للريغولاتور فيكس حتى بالنسبه للريغولاتور فاريابل عندنا بليزيور ريغولاتور فاريابل، ولكن نقتصر ان شاء الله باذن الله على دو تيب اللي بلو يوتيليزي فاش في لي كارت الكترونيك تاعنا. دونك il existe des multipsors mais les plus courants شنو غادي نلقاو ال LM317 ال LM337. دونك ال LM317 كيعطينا ريغولاتور فاريابل بوزيتيف وال LM337 كيعطينا ريغولاتور فاريابل نيجاتيف. دونك لا طونسيون دو سورتي نتاعنا غادي تكون كومبريز اونتر 1.25 اي 37 فولت. تري بيان. دونك كيما كنشوفوا هو هذا ريغولاتور ال LM317 البروشاج نتاعو عندي لادجاسون وعندي الفي اوت وعندي الفي ان. ممكن حتى الا كان عندي اون ميتال هذا لابورن هذا كيكون حتى هو الفي اوت. بالنسبه لل LM337 اللي هو كيعطينا طونسيون نيجاتيف، عندنا لادجاسون عندنا الفي ان فاش في الميليو، يعني راه ديفيرون على من على 317، وعندي الفي اوت فاش في الاكستريميتي. وحتى بالنسبه كما قلنا بالنسبه لهذه الا كان عندنا ميتال بالنسبه لهاد لابورن هذا كتكون حتى هو فيه الفي اوت. دونك هذا الفو ريسبكتي بالنسبه للبروشاج ديال هاد لي بورن نتاعنا. واحسن حاجه هو ناخذ قدامنا واحد الداتا شيت ديال شاك كومبوزون فاش نديرو المونتاج نتاعنا. تري بيان. بالنسبه غادي نشوف واحد ليكزامبل ديال ال M317. دونك الشيما دو باز نتاعنا هي هادي. دونك عندي لا طونسيون دونطري، عندي لا طونسيون دو سورسي، عندي ال R1 وعندي ال R2. ما بين A و 2 دونك هي لا طونسيون دو ريفيرونس نتاعنا. تري بيان. دونك ديريكتومون الفي اس شنو كتساوي ليا 1.25 نفتحو البارونتيز R2 على R1. تري بيان. 1 بلس R2 على R1. بالنسبه ل R1 مينيموم خاصنا ناخدوها 120 اوم. دونك اكزامبل بالنسبه لي سورسي تاعنا الا بغيت ناخد 8 فولت ناخد 9 فولت 15 فولت 18 فولت ما بين 1.25 حتى 37. ممكن نفاريي انا لا طونسيون كيف ما بغيت. دونك ولكن خاصني نفاريي حتى لي فالور ديال لي ريزيستانس ديال لي ريزيستانس نتاعنا. باغ اكزومبل الا بغينا 15 فولت خاصنا الار 1 خاصنا ناخذ فيها 220 اوم والار 2 هي 2 كيلو 2.2 كيلو. تري بيان. عندنا واحد الملاحظه تري امبورطون. دونك لا ريزيستانس ار 1 doit être montée au plus près du régulateur. دونك قريبه من le régulateur. Il faut en fait faire en sorte que la chute de tension introduite entre la sortie du régulateur et la patte, cette résistance soit le plus faible possible pour limiter la variation de la tension de sortie. Donc pour limiter la variation de la tension de sortie, donc ضروري خاصني ما نهبطش على 120 اوم. دونك مينيموم خاصها تكون عندي 120 اوم. تري بيان. دونك بالنسبه لل ام مازال في ال LM317. Donc pour pouvoir ajuster la tension de sortie, il faut remplacer la résistance R2 par un potentiomètre qui permettra de faire varier le rapport de tension entre la sortie du régulateur et sa borne. ممكن نديرو ريزيستانس فاريابل دونك عندنا 5 كيلو ممكن نبقى نفاريي فيها، ولا طونسيون دو سورتي حتى هي كتفاريا سا ديبون لا فالور ديال R2. دونك ال R1 فيكسيناها في 240 وال R2 هي اللي عطيناها بوتونسيومتر اللي كيتفاري لنا لا طونسيون دو سورتي نتاعنا. دونك الفي اوت انتيغرال هي 1.25 فوا 1 بلس الار فاريابل على R1. والار 1 ديما في المينيموم 120 حنا عطيناها 240 بالنسبه لا براتيك تاعنا افيك لي فالور دوني. دونك الفي اوت انتيغرال هي بلس 1.25 ا بلس 25. تري بيان. دونك غادي ندوزو لا بارتي اللي غادي نناقشوا فيها لي كومبوزون اللي كناجوتيهم بالنسبه لي مونتاج ديال لي ريغولاتور، وبالضبط غادي نشوفوا لي كوندونساتور. شنو هو لو رول ديال لي كوندونساتور دون لي مونتاج ديال لي ريغولاتور. دونك كما كنشوفوا عندي 4 كوندونساتور. دونك عندي C1 C2 C3 et C4 وكل واحد عندنا دي فالور. تري بيان. Donc 4 condensateurs ont été ajoutés par rapport au schéma de base. Donc C1, C2, C3 et C4. Donc غادي نشوف كل واحد شنو كيدير لنا. Condensateur C1. Donc c'est le condensateur principal de filtrage qui est associé au diode de redressement et qui permet de laisser les ondulations pour en obtenir une tension plus possible continue. Donc هاد هما ديال لي فلتراج اللي كنا كنستعملوهم ديجا في لي طاج ديال لي فلتراج. Donc le condensateur C1 sert pour le filtrage. Très bien. Donc sa valeur est généralement
ما بين 100 microfarad et 200 et 2200 microfarad par tranche de 1 ampère. Si redressement mono-alternance, la valeur doit être plus élevée pour combler les trous liés à l'absence d'une alternance sur deux. في حالة اللي خدمنا بالالترنانس مونو الترنانس كيكون عندنا واحد الالترنانس بوزيتيف بوحدها اللي ديزا الاخرى اللي فيد كيتهبط لنا الزيرو دونك كنستعملو دي كوندونساتور بليز إليفي باش نحيدو هذاك لو طون مور. Très bien, donc C1 pour le filtrage. C1 pour le filtrage. Très bien. Deuxième chauffe condensateur C2 et C3. Ce condensateur additionnel est ajouté en parallèle sur le condensateur de filtrage principal qui est en parallèle. Il doit être placé au plus près du régulateur de tension qui connaîtra bien le régulateur. Dire qu'on les met en parallèle ne signifie pas qu'ils doivent être physiquement collés à l'un à l'autre. Mais ماشي راه كنحطوهم en parallèle راهم لاصقين فاش في لي كوندونساتور C1 ou bien C4 donc يكونوا قرابين من الريغولاتور. علاش حطيناهم الريغولاتور donc il sert à améliorer la stabilité du régulateur et permet une meilleure réponse au transistor. Appel de courant important et bref. Il est conseillé de la mettre si la distance entre le condensateur de filtrage principal C1 et le régulateur de tension E1 est grand supérieur à 5 cm pour donner un ordre de grandeur. Donc les condensateurs C2 ou C3 qui كيكونوا قرابين من الريغولاتور علاش باش améliorer la stabilité ديال الريغولاتور. Très bien. Donc la valeur conseillée passe par tout ce qu'on a bien 100 nanofarad et 220 nanofarad. Une valeur supérieure n'importe rien. Type céramique ou bien mylar. الأغلبية كنخدموا céramique. Très bien. بالنسبة les condensateurs C4. Donc ce condensateur de type électrochimique aluminium au tantal joue plutôt le rôle de réservoir d'énergie pour la charge. Très bien كيخدم لنا نفس الخدمة ديال C1 c'est-à-dire pour le circuit électronique qui est tiré pour faire l'alimentation régulière. On lit parfois qu'il ne doit pas être trop élevé, par exemple 10 microfarads maximum pour ne pas provoquer l'appel de courant trop important. Mais la valeur نتاعو كتكون صغيرة بالنسبة للونطري ديال C1 علاش باش ما كيديرناش واحد لابيل دو كورون اللي يكون كبير واللي قد يدير لنا لا ديتيرمينا ريغولاتور نتاعنا. دونك C1 C2 C3 هادو سو سون دي كومبوزون اللي كناجوتيهم على الريغولاتور واللي كيكون عندهم واحد الدور. C1 pour le filtrage C2 C3 qui pour l'amélioration la stabilité ديال لي ريغولاسيون كيعطينا واحد لو طون دو ريبونس بلي زيلفي. C4 حتى هو بالنسبه للفلتراج ولكن كيكون لا فالور نتاعو هابطه باش ما يكونش عندنا واحد لابيل دو كورون كبير بالنسبه لا شارج. Très bien. Donc la protection des régulateurs مازال خدامين بالنسبه لي كومبوزون اللي كناجوتيوهم كنزيدو دي كومبوزون ديالاش اللي كيديروا لنا لا بروتيكسيون ديال الريغولاتور. Il est parfois nécessaire d'ajouter des diodes de protection au montage afin de protéger les régulateurs contre les points de courant induits par les condensateurs. Très bien. Donc كما كنشوفوا المونتاج نتاعنا هو هذا عندنا دو ديود عندنا دي 1 وعندنا دي 2. دي 1 كما بين l'entrée وما بين la sortie ou دي 2 ما بين la masse et la sortie. Très bien. Donc D1 protège le régulateur contre surintention en sortie effet سيرفيك. دونك هذا D1 في حالة إلا كنا عندنا واحد لا شارج اللي كتكون بوبيني يقد يعطينا واحد كونتر كورون ولا كونتر تونسيون اللي ترجع لينا لمن لهاد ريغولاتور. دونك دي 1 كي بروتيجي لنا السيركوي ريغولاتور نتاعنا. بالنسبه لدي 2 بروتيجي ريغولاتور كونتر في حال التيلات انفيرسيون لو بليس مع الموان دونك كونتر لي انفيرسيون دو بولاريتي. في حال الانفيرسا كتكون لا ديود بلوكي وما كيخليش يدوز لا طونسيون انفيرسي لمن للريغولاتور نتاعنا. تري بيان. دونك غادي ندوزو نشوفو حتى واحد لا بارتي تري امبورطون هي لا ديسيباسيون تيرميك بالنسبه لي ريغولاتور. دونك لي ريغولاتور كيخدموا مع لا شارج وكيكون واحد لابيل دو كورون وإلا كان عندنا لابيل دو كورون كيكون عندنا واحد لي شوفمون بالنسبه للريغولاتور نتاعنا. دونك لا ديسيباسيون دو بويسونس دون سيميكونديكتور اي ليميتي بار لو تمبيراتور دو لا جونكسيون. دونك ضروري كتكون عندنا واحد لا ديسيباسيون ديالاش كيما كنقولوا ديال لا تمبيراتور ديال لا جونكسيون. دونك اون جينيرال لا تمبيراتور جونكسيون ماكس اون فونكسيون كتكون تقريبا كتوصل ليا حتى 150 دوغري 150 دوغري. Dans les alimentations, on doit vérifier par le calcul si on doit implanter un dissipateur sur un régulateur ou sur un transistor ballast. ضروري كيكون واحد الكالكول باش كنحطوا واحد ديسيباتور او بيان ريفرواديسمور او بيان تنقولوا حتى رادياتور
Donc il faut considérer le composant seul, un son radiateur, et lui associer un modèle thermique. Un modèle thermique. Très bien. Donc le radiateur qui m'a chevaux, ces régulateurs se présentent installés dans plusieurs sortes de boîtiers différents. Les deux principaux boîtiers dans lesquels on les retrouve sont le TO220 ou TO3. Donc ces boîtiers sont pourvus d'une fixation en métal permettant l'installation d'un radiateur thermique. La dimension physique du radiateur employé est déterminée par la quantité de chaleur que le régulateur a dégagée. Donc كما كنشوفوا هو هذا الرادياتور نتاعنا كيكون واحد الفيكساسيون نتاعنا. دونك هذا تي او اما 220 او بيان تي او 3 كيكون عندنا واحد الفيكساسيون مع واحد الرادياتور. تري بيان. ولا كنشوفوا براتيكمون كما كنشوفوا هو هذا الفيكساتور باغ ان فيس، وعندنا هذا هو الريغولاتور نتاعنا. تري بيان. دونك ضروري خاص من الرادياتور حيت راه كيسخن لينا فاش لو مومون فاش كيكون en fonction. Donc les applications ديال الريغولاتور نتاعنا كما كنشوفوا عندنا ممكن نديرو في هاد لي دو بور طونسيون التيرناتيف ا بي سي، عندنا الرودريسمون، عندنا الفلتراج، عندنا لا ريغولاسيون ديريكتومون لا سورتي او بيان لا شارجمون. ممكن نزيدو واحد التيموان اللي كتبين ليا بان الفونكسيونمون ديال الريغولاتور نتاعنا. عندنا ترانسفورماتور، عندنا واحد فيزيبل دو بروتيكسيون 4 ديود بور لو ريديسمون، فلتراج. عندنا دونك كما كنشوفوا هاد لي دو اونجون، دونك هادو هما لي كوندونساتور سي 2 سي 3 لي اون سيراميك. لي اون سيراميك تيكونوا قرابين من لاياش الريغولاتور. وعاد كنشوفوا لا سورتي نتاعنا. ممكن نشوفوا تخوازيام اكزومبل، عندنا ترانسفورماتور، عندنا كما كنشوفوا هذا هو البواتي ديال الرودريسمون. دونك ممكن نلقاوها في هاد لا فورم هادي. عندنا الفلتراج وعندنا لا ريغولاسيون ديريكتومون ليوتيليزاسيون. تري بيان. دونك ميرسي بور فوت اتونسيون. كنتمنى الفيديو يكون عجبكم، ونتلاقاو في فيديو قادم باذن الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.